السلام عليكم ورحمة الله وبركاته. حياكم الله بقناة عبد الغني، ولا تنسون اللايك واشتراك بهات. يلا تعالوا معنا. اليوم أنا أعلمكم إنه خنية البيض جدا مو كافية، لأنه بيشي حاجة تخلى البيض يسويه شوي. لأنه أنا أقولكم شان البيض قوته، لأن البيض يأكلونه مع السفر مو طيب. نص البيض يجي علينا بسس، بس يجي علينا بسس، بس ما أعرف إيش قصة البسس. وأني بس بس. وهلا القناة يعني مثل ما شايفين، يعني هلا تروح قمية الدجاج مو هي هذه على طميتنا. لو عندك 20 دجاجة 5 دجاجات عشان صار البيت كله مكافي. هذين الدجاجات جايين من تركيا وبيضهن أكثر من 100. وبس المشكلة إن البيض تعرف عليه مو 500 كيلو، لأن هو 700 كيلو. لأن البيض تعرفون يعني مو قوي، لأن البيض تعمل الصفار 5 صفارات 7 صفارات يطلع دجاج يبيض. يعني كل ما شايفون الدجاج مو قوتي من هذين الدجاجات جايات من تركيا والدجاج من العربية. والمشكلة البيض راح يطلع بعده. تسلق. شفت البيض؟ شايفين؟ بدل ما شايفون البيضات طلعت الدجاجة حطت 2 بيضات وديش المكان بيض واحدة. ولا تنسون اللايك والاشتراك. السلام عليكم.